سوٽ، هر وقت مان سوچيندي آهيان ته تون منهنجي سامهون اچ. حر، مان به اهو نٿو چاهيان ته هڪ ٻئي کان پري هو. ڪنڌار هوندو تون پنهنجي ڳوٺ جو. تنهنجو ڪنڌار مان آهيان سوڀو خان. اها متان ڀل هجئي ته. پر اسان پوري علائقي جا ڪنڌار آهيون. هاڻي توهان سڀ رات جو ننڊ مان ڇرڪ ڀري اٿندؤ. ڪنڌ ڪپڻ ۾ دير ئي ناهي ڪندو. اي صوبي وارن جي اوڇ مان ڪڍندس. ۽ شينهن جي وات مان گرهه ڪڍڻ وڏو مشڪل آهي. پنهنجو پلاند پاڻ ڪنداسين، پاڻ. اسان جو ڪروڌ توکي لوڙهي ڇڏيندو. سوٽ، ظالمن کان ٿورو لنگهي پاسو ڪيو ته بهتر آ. بلڪل بابل سائين بلڪل هاڻي ته اصلي وڏو جهيڙو ٿيندو. پريل جو پيار ڏٺو اٿئون دشمني نه. تون صحيح ٿو چئين، اسان ڪمزور نه پر اسان جوان آهيون جوان. بچي ويو کبڙ، ڀاڳ ڀلا هيس، نه ته گل جي وار کان ڪوئي به ناهي بچي سگهيو. سانول، تون سمجهي سگهين ٿو، فيصلو اسان جي حق ۾ ڪونه ٿيندو. ڇو ته خون ٿيل آهي. جيڪو سلطان جي سامهون تيز ڳالهائيندو آهي، سلطان ان جو ساهه ڪڍي ڇڏيندو آهي. پلاند هر حال ۾ وٺنداسين سانول وارن کان. سانول وارا پاڻ کي مڙس ماڻهو سمجهندا آهن. پير ائين نڪري ويندن جو خبر ئي نه پوندن. ڪو به تميز ڪونه، ڳالهايو ڪنهن سان ٿا؟ شاهه بيگ ڪو آهيان شاهه بيگ. ها ادا تڏهن انهن کي اسان جي طاقت جي خبر پوندي. ادا دل جو سور ختم ٿيندو. ها ماسات اسان ايترا ويل به ناهيون جو انهن کان ڊڄون. منهنجو رب آهي مون کي اهو بچائيندو. توهان جي هٿ ۾ ڪجهه به ناهي. جي سئوٽ جو پلاند اڄ نه ڪيم ته منهنجو نالو اچر ناهي، اچر. ماسات وارن سٺو سبق ڏنو اٿن. جيڪڏهن هوندن حياء ته سڌري ويندا. سالارن فيصلي ۾ جواب ڏئي پنهنجي لاء.